بسم الله الرحمن الرحيم. الله تعاليٰ جي نالي سان شروع ڪريان ٿو جيڪو نهايت مهربان ٻاجهارو آهي. والعاديات ضبحا فالموريات قدحا فالمغيرات صبحا. قسم آهي مجاهدن جي انهن گهوڙن جو جيڪي هانبارو هڻن ٿا. پوء قسم آهي انهن گهوڙن جو جيڪي سنب هڻي پٿرن مان چڻگون ڪڍن ٿا. پوء قسم آهي انهن گهوڙن جو جيڪي صبح جي وقت دشمنن تي حملو ڪن ٿا. فأثرن به نقعا فوسطن به جمعا. پوء قسم آهي انهن گهوڙن جو جيڪي غبار اڏائين ٿا. پوء قسم آهي انهن گهوڙن جو جيڪي دشمنن جي صفن ۾ اندر وڃن ٿا. ان الانسان لربه لڪنود. بيشڪ انسان يعني ڪافر پنهنجي خالق جو يقيناً ناشڪر آهي. وانه علي ذلک لشهيد. ۽ بيشڪ اهو پنهنجي ان ڳالهه تي پاڻ گواهه آهي. وانه لحب الخير لشديد. ۽ بيشڪ اهو مال جي محبت ۾ يقيناً شديد آهي. افلا يعلم اذا بعثر ما في القبور وحصل ما في الصدور. ڇا پوء اهو نٿو ڄاڻي جنهن وقت مئلن کي زندهه ڪري اٿاريو ويندو ۽ اهي راز کوليا ويندا جيڪي سينن ۾ آهن. ان ربهم بهم يومئذ لخبير. بيشڪ انهن جو رب ان ڏينهن انهن جي احوال کان يقيناً خبردار آهي.